جيڪو آهي اهو عزيز حل ٿي ويو آهي ۽ باقي الله مالڪ آهي ٿي ويندو. ها. ڳالهه ٻڌ. چئو. هي توسان جيڪو ڀاڀيء هيڏو وڏو مسئلو ڪيو پر اهو آخر پهتو ڪاٿي؟ ماري ڇڏي عزيز ڇا توکي الله قدر ڏنو آهي مان کي تو ڀلا صفا ائين ڀايو آهي ڇا؟ تواري ڀاڀي وري ويچاري منهنجي گوڏي جو گاهه ان جي ڪهڙي همت آ ڪهڙي طاقت آ جو مون سان مهاڏو اٽڪائيندي چريا. گوڏا وري ڪيئن کوڙي عدالتن ۾ وڃي پهتو ڪورٽن جون وڃي ڏاڪڻيون چڙهيو سڄو پاڙو کلايو ڀاڀيء جي ڪري سڄو پاڙو تنگ ٿي آخر لڏي ويو ماڻهو کلايو وري اهو مسئلو ائين حل ٿي ويو. اڙي ڪهڙا ماڻهو کليا؟ هو جيڪي ماڻهو ٻارڙا اهي ماورا پنهنجا کليا نه فرقان ۽ ارسلان کليا اهي کليا بس ماڻهو سي پاڙو کليو رڳو بس ڍينڍو دوستن توهان کي ڏيڻو هجي توهان اسان تي ڪپڙو رکو يا هرو ڀرو معنيٰ هٿ جون ڳالهيون ٺاهي ۽ پاڙو ڪهڙو لڏيو هو انهن ته پاڻ جاء کپائي هئي نه پاڻ هليا ويا ڪن منهنجي زال جي ڪري ڀڄي ويا منهنجي زال ڀلي عورت آ منهنجا ڀاء ڪوئي ان جي ڪري ناهي ڀڳو ائين معنيٰ هٿ جون ڳالهيون نه ٺاهيندا ڪيو. وڏو نه ڪيو پپا يار مون کي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. ڪهڙي؟ اهو جلدي ڀلا ڀاڀيء اهو گوڏا ڪيئن کوڙيا؟ مون کي اهو سمجهاء ته سهي، مون کي هن دماغ ۾ اها ڳالهه ويهي ئي ڪونه ٿي. تون چريو آهين نه؟ توهان ڊگهن زالن جا گهر وڃو ته توهان کي لٺ سان ماني سوري ڏين. اسان ٿوري اسان وانگر جوان آهيو توهان. ائين وڃو ته اسان جون عزتون گهر ۾ ٽپندا آهيون نه. منهنجي زال ڊڄي ويندي آهي. خبر اٿئي ڇا چوندي آهي؟ تو چيٻارا ڪڍندو آهين ڇا؟ ڇا چوندي آهي توکي خبر آهي؟ ڇا چوندي آهي؟ ائين در ٽپندو آهي نه. منهنجي زال چوندي آهي اچي وئين؟ چوندو ها اچي ويم. چوندي آهي هلي آ سينڊل صاف ڪر. ايڏو ڊڄندي آهي. وڏو وڏو. بابا وڏي وڏي لئي آ منهنجي گهر ۾. هي ته بابا تان کان به چڙهي ويو. پر بهرحال هاڻي اهي ڳالهيون پنهنجي جاء تي مون کي اهو مسئلي جو حل ٻڌاء ته اهو مسئلي جو حل ٿيو ڪيئن ۽ گوڏا ڪيئن کوڙيائين ڇو کوڙيائين؟ هاڻي توکي سڄو سبق کولي ٿو ٻڌايان. ها ٻڌاء. اڳتي تون به اهو فارمولو آزمائجانء. ها. جڏهن مان هن کان رٺس نه. ها. اچي پريشان ڪيومانس. انت گوڏا کوڙي ويهي رهي. خبر اٿئي ڪيئن؟ ڪيئن ڪيئن ائين جو منهنجي ڪڍ موچڙو ته مان کٽ جي هيٺو لڪي ويس. کٽ جي هيٺو لڪم ته مجبور ٿي گوڏا کوڙي ائين ويٺي ۽ ويهي مون کي چئي نڪري ٿو يا هڻان اندر جوتو.